نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، برادران اسلام، عزیزان مکرم، ما عبدالحکیم بگٹی ٹوکا کنگاں۔ ایدا مئی پلوا یک سنگتے آ یک ویڈیو دیم داتا، ہماہی اندرا یک تقریرے مانے۔ تو ہما تقریر اندرا چیئے، علماء دیوبند سرا اعتراض کھدیاں، چیئے ہمرگیں اعمال استاں کہ آہاں دیوبندی علماء کنگاں، آہیا اعتراض کھدا کہ ہمیں ثابت نیاں۔ گڑا اے سنگتا مئی پلوا پیغام کھدا کہ ما نی حیرانوں کہ کئی ٹوکا منوں۔ پدا آ مردا فضائل اعمال یا تبلیغی نصاب کتاب سرا اعتراض کھدگاں ہمیں تقریر کنوکا۔ تہ اے سنگتا منا گوشتہ کہ ہمیشانی چے جوابیں، ہمیں اعتراضانی چے جوابیں۔ تہ اے سلسلہ مئی عرض اشیں کہ سر سرا تہ ایدا ہمیں ٹوک چکا اعتراض کھدی ہیں کہ دیوبندی علماء کہ استاں، آ اہل تصوف آ گوں وابستہ، آ صوفی طریقہ مطابقہ عملہ کنگا۔ تو اہل تصوف پچے کہ غلط ہیں، صوفیاء کرام طریقہ غلط ہیں، ہمیں وجہ دیوبندی دے غلط ہیں۔ تو اے سلسلہ عرض ایش ہے کہ دیوبندی ہمیں ٹوکا انکارا نہ کنگا کہ مئے اہل تصوف آ گوں کوئی واسطہ نیستیں، کوئی وابستگی نیستیں۔ دیوبند علماء بالکل اہل تصوف آ گوں وابستہ، پر اہل تصوف کل غلط نیاں۔ اگرچہ کردے غلطیں مردماں اہل تصوف بدنام کھدگاں، لیکن یکے بدنام کنگا گوں سچائیں مردمے تو بدنام نہ وی۔ ہما کہ سچائیں صوفیاں، بزرگاں، اللہ ولیاں، ہما کسے وجہ حاجہ بدنام نہ ویاں۔ مثال قرآن مجید آتا گند۔ یعنی قرآن مجید آج یکے کہ غلطیں مطلبے کشی، تاویلاں کنت، تشریحاں کنت، تفسیراں کنت، قرآن مجید آیتاں جو غلطیں مطلبے کشی، تہ خدا نخواستہ العیاذ باللہ قرآن تہ بدنام نہ وی، ہما آ مردم جند غلطی ہیں۔ تہ ہمیں رنگا صوفیاں را اگر کسیا بدنام کھدا، تہ ہما صوفیانی ہماہی بدنام کنگا پہ صوفی بدنام نہ ویاں۔ پچے کہ صوفیاء کرام اندرا تہ امام حسن البصری رحمت اللہ علیہ دے شامل ہے، شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے شامل ہے۔ تہ ہمیشاں را کئے غلط گوشی؟ تہ ہمیں دے صوفی تھا۔ دومی ہمیش کہ سجوئیں ہندوستان اندرا، بر صغیر اندرا محنت کھدو اسلام کے پجھے دا، ہمیں محنت صوفیاء کرام رحمہم اللہ تعالی اجمعین آہاں کھدا۔ دومی ایش کہ اصلا صوفیاء کرام محنت میدان چیں مردماں را اللہ ذکر و اذکارا گوں وابستہ کنگ، غافلیں مردماں را چکگ و آرگ و اللہ ذکر حلقانی اندرا شامل کنگ، آہاں را اللہ ذکر، اللہ اللہ کنگ تعلیم دیگ۔ صوفیاء کرام کار ہمیشیں۔ تہ ہمیشی حکم تہ قرآن مجیدا وتی آیتاں اندرا وت کھدا کہ مردماں را اللہ ذکرا سیکارے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم کے ہما خاصیں مقصد اتاں، ہما مقصد ہمیش اتاں کہ اللہ تعالی یک آیت اندرا بیان فرمائتگاں۔ اے آیت کہ استنت سورۃ البقرہ، آیت نمبر 101 کمسی۔ اشی اندرا اللہ تعالی فرمائتا، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ۔ سہ شے اللہ تعالی بیان فرمائتا کہ نبی صلی اللہ علیہ وسلم مہم اور نبی صلی اللہ علیہ وسلم کار چیا؟ یکے ہمیش کہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، کہ مردماں را کتاب تعلیم، کہ قرآن ءَ پڑھے، حدیثاں پڑھے، قرآن ءَ لکھے، حدیثاں لکھے، وتارا علم ءَ گوں وابستہ کنے، آہاں را علم سیکارتی۔ یکے تہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ مہم ہمیش اَ کہ مردماں را، بے علمیں مردماں را عالم کھدی، آہاں را علم سیکارتی۔ اے تہ بیتہ یک کارے نبی صلی اللہ علیہ وسلم ءِ۔ دومی، والحکمہ، آہاں را حکمت ءِ تعلیم داتی کہ حکمت ءَ سکھے، حکمت ءَ گوں کارا کنے، حکمت ءَ گوں عملا کنے، تو یکے حکمت ءِ کار سیکارتہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مردماں را، وتی امت ءَ را۔ اے بیتگاں دو کار۔ سیمی کار ءِ باروا اللہ تعالیٰ فرمائتہ، ویزکیہم، کہ مردماں را نبی صلی اللہ علیہ وسلم ءَ پاک کت۔ تو تا نمونہ پاک کھدنتی، ہما مردمانی جان نہ ششتی کہ آہاں را ششت و بگڑی کھدی صاف کھدنتی، نہ، آہانی دل صاف کھدنتی، آہانی نفس صاف کھدی، آہانی سینگ اندراج صاف کھدنتی۔ ہما تانگا صاف بیتاں، ہما صابونے ءَ گوں صاف بیتاں، نہ۔ ویزکیہم، اشانی سینگ، اشانی نفس، اشانی دل، نبی صلی اللہ علیہ وسلم ءَ اللہ ءِ ذکر ءَ گوں صاف کھداں۔ آہانی دل پاک بیتاں، آہانی دل صاف بیتاں، چونکہ آہاں ذکر کت، آہانی دل پاک بیتاں۔ تو ہمے دلانی پاک کنگ ءِ، دلانی صاف کنگ ءِ کار تہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ جند ءِ کاریں، اے تہ صوفیانی کار نہ ایں۔ گڑا صوفی اگر ہما کارا کنہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہما کار کھدا، گڑا دے بدنام ءَ، تو گڑا بالکل دیوبندی صوفیاں، پچے کہ ذکر و اذکار ءَ مردماں را سیکارگاں، اشی ءَ را گوشاں تزکیۃ النفس۔ اگر کہ کسے صوفی لفظ ءَ جا آئی ءَ را چڑیں، تو صوفی بجائے گوشی کہ تزکیۃ النفس، تزکیہ۔ اشی ءَ تصوف ءِ بجائے تزکیہ نام ءَ دئے، کار تہ ہما یکیں، کار ہمیش کہ اللہ ءِ ذکر سیکارگی۔ بہرحال دیوبندی ہمے وجہ ءَ بدنام نہ آں کہ آ مردماں را ذکر ءَ سیکارگاں، آ اہل تصوف ءَ گوں وابستہ آں، آہانی اہل تصوف ءَ گوں تعلق ایں، ہمے وجہ ءَ بدنام نہ آں۔ اہل تصوف کل غلط نہ آں، اگرچہ آہانی اندرا کسے غلط ایں، تو ہماہاں را الگی، ہماہانی پیروی نہ کنگی، ہما غلطیں مردمانی۔ تہ دومی مسئلہ ایش کہ ہمے ٹوک اے تقریر اندرا بیان بیتہ کہ فضائل اعمال کہ استیں آہی اندرا غلطیں روایت مانا۔ تو ایشی جواب ایشیں کہ تقریباً ہر کتاب اندرا قرآن مجید ءَ سوا یا صحیح بخاری و صحیح مسلم ءَ سوا باقی حدیث ءِ کتابانی اندرا دے غلطیں روایت مانا، غلطیں قصہ مانا۔ کڑدے کتابانی اندرا بالکل من گھڑت و موضوع حدیث دے استاں۔ تو گڈا ہمے غلطیں روایتانی وجہ ءَ ہمے کتاباں مردم صفحہ ہستی ءَ دنیا اندرا گار کنت، ہمے کتاباں بند کنت کہ اشانی اندرا غلطیں روایت مانا۔ تو ہما کہ غلطیں روایتاں آہانی سرا مردم عملا مگنت، ہما قبول مگنت، باقی ہما کتاباں تو یا بارگی چگل نہ دانا۔ تہ تبلیغی نصاب اندرا کوئی غلطیں اگر کہ روایتے استیں، غلطیں ٹوکے استیں، تہ تبلیغی نصاب کوئی قرآن تہ نہ، آ یک کتابے انسانے ءَ لکھدا، ہمے ٹوکے احتمال استیں، ہمے ٹوکے امکان استیں کہ آئی اندرا غلطیں روایت بیاں، ہما کہ غلطیں روایت ہما نظر انداز کنے، آہاں سرا عملا مگنے، اشی جواب ہمیشیں۔ دومی تہ اے مردا گوشتہ کہ دیوبندیانی ہمے عمل غلطیں کہ آ میت دفن کنگا رندا اودا قرآن ءَ پڑھگاں۔ میت سگر پلوا سورۃ البقرہ آخری آیتاں پڑھگاں، او میت پادانی پلوا جکدو سورۃ البقرہ شروع آیتاں یا کوئی دومی سورت وغیرہ پڑھگاں، تہ ہمے ثابت نہ، ہمے غلطیں۔ تہ اے تقریر کنوکا گوشتہ کہ ہمے صرف دو حدیث اندرا اتکے ایں، پر ہما حدیثانی اندرا یکے راوی یے استیں، ہما راوی غلطیں راوی یے، ہما راوی سچائیں راوی یے نہ، ہما راوی کہ استیں صحیحیں راوی یے نہ، ہمے وجہ ءَ اے حدیث قابل عمل نہ، تہ اے حدیث ءِ سرا عمل کنگی نہ، اشی ءَ را من گھڑت قرار دیگی یا ضعیف قرار دیگی، اے قابل عمل نہ۔ سری تہ ٹوک اشیں کہ اگر دیوبندی ءَ ہمے ٹوکا ضروری قرار دیگا ایں کہ ہمے رنگا کنگی، ہمے عمل ضروری ایں، ہمے رنگا جکگی، ہمے آیت پڑھگی ایں، تہ ہمے دیوبندی ءِ ہمے فیصلہ و ہمے سوچ و ہمے نظریہ غلط ایں۔ ہچ دیوبندی دے منا امید نہ کہ ہمے رنگا گوشی کہ ہمے ضروری ایں۔ صرف استحباب درجہ ما کہ اے مستحب ایں، اے یک پسندیدہ عملے، اے یک جوائیں عملے، ثواب والائیں عملے، اجر والائیں عملے، ہمے وجہ اژ کنگا تی، ہمے ثابت دے استیں۔ استحباب درجہ ما ثابت ایں، وجوب درجہ ما ثابت نہ کہ واجب ایں یا ضروری ایں۔ کوئی دیوبندی دے انشاءاللہ نہ گوشی کہ ضروری ایں، اگر کسے آ گوشتہ تہ ہما غلط ایں۔ دومی ایش ایں کہ اے مردا ہمے راوی وجہ اژ اے حدیث کہ گوشتی قابل عمل نہ ایں، ہمے اے مرد غلطی ایں۔ پچے کہ اے راوی ہمرگیں غلطی ایں، راوی نہ ایں۔ ہما راوی آر کہ اے عالم آ وتی تقریر اندرا غلط قرار داتا، آ ہمرگیں غلطیں راوی نہ ایں۔ ہما راوی نام ایں عبدالرحمن ابن العلاء ابن اللجلاج۔ تو اے عبدالرحمن باروا آتکی ایں، ہما حدیث آتکی ایں کہ عبدالرحمن روایت کتا۔ عن عبد الرحمن ابن العلاء ابن اللجلاج عن أبيه قال: قال لي أبي: يا بني، إذا أنا مت فألحدني، فإذا وضعتني في لحدي فقل: بسم الله وعلى ملة رسول الله، ثم سن الثرى سنا، ثم اقرأ عند رأسي بفاتحة البقرة وخاتمتها، فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول بذلك۔ تو اے حدیث روایت کتا عبدالرحمن ابن العلاء، آ گوشگا ایں کہ منا حال داتا مئی ابایا، یعنی العلاء، مئی ابا گوشتا کہ مئی ابا را مئی ڈاڈا اللجلاج رضی اللہ عنہ بیان کتا۔ یعنی اے صحابی عبدالرحمن کہ استیں، اے یک تابعی بچیں، اشی ڈاڈا صحابی اے۔ اشی ابا نام العلاء، آ تابعی اے، اشی ڈاڈا نام اللجلاج کہ آ صحابی اے۔ تا اے صحابی، اے تبع تابعی گوشگا ایں کہ مئی تابعی ایں ابا منا گوشتا کہ مئی تابعی ایں ابا را آہی صحابی ایں ابا گوشتا کہ، یعنی گوشگا ایں کہ مئی ابا منا گوشتا، چوک مئی وفات بیتا۔ یعنی حضرت لجلاج رضی اللہ عنہ فرمانے وتی بچا را، چوک مئی وفات بیتا، تو گڈ پرم پہ قبرا ٹاہے۔ گڈ چوک مئی قبر اندرا منا ایر کھدو گڈ گوشے، بسم اللہ وعلی ملت رسول اللہ۔ گڈ ہمیدا ژ رندا منا پورے، منا ریخاں کمڑو کمڑو یا بریت چکا دیانا۔ ثم اقرأ عند رأسی، گڈ مئی سغر پلوا بفاتحة البقرہ، سورۃ البقرہ شروع والائیں آیتاں پڑھے۔ وخاتمتها، گڈ تو آہی آخری آیتاں، سورۃ البقرہ آخری آیتاں پڑھے۔ فإنی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے صحابی گوشیں کہ من نبی صلی اللہ علیہ وسلم اشکدا یقول ذلک، کہ ہمیرگا فرمائتئی۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم ہمیرگا فرمائتا کہ ہمے عمل کنگی، ہمیرگا سورۃ البقرہ قبر گرا پڑھگی، سورۃ البقرہ شروع آیت دے، سورۃ البقرہ آخری آیت دے، ہمے پڑھگیاں قبر گرا۔ اے حدیث روایت کھدا، رواہ الطبرانی فی المعجم الکبیر۔ اے حدیث امام طبرانی آ وتی کتاب المعجم الکبیر اندرا روایت کھدا۔ حدیث نمبر ایں 4011، جلد نمبر 19، صفحہ نمبر 220۔ تہ اے حدیث باروا قال الہیثمی فی مجمع الزوائد، امام ہیثمی ءَ وتی کتاب مجمع الزوائد اندرا اے حدیث آڑتا، حدیث نمبر 4243۔ تہ اودا ہمے حدیث آڑتو امام ہیثمی ءَ گڑ گوشتی، رجالہ موثقون، رجالہ موثقون۔ اے حدیث ءِ راوی ہرچی کہ استاں کل سچائیں راوی آں۔ تہ نی امام الہیثمی گوشگ ءَ کہ اے حدیث راوی سچائیں راوی آں، اشی اندرا ضعیف ایں، غلطیں راوی نیست ایں۔ قال الحافظ ابن حجر العسقلانی، گڑتو حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ آہی ءَ فرمائتا، فی ترجمۃ عبد الرحمن ابن العلاء ابن اللجلاج، ہمودا کہ عبدالرحمن ابن العلاء ابن اللجلاج ءِ باروا لکھدئی، تو اودا چے گوشتئی؟ گوشتئی کہ عبدالرحمن تانگیں مردے، غلطیں مردے۔ تو ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ لکھگیں کہ مقبول، اے کہ استیں یک مقبولیں راوی یے۔ اے مردودیں راوی یے نہ، ایشیا نہ کنگی نہ، ایشیا قبول کنگی۔ اے آتکئی ایں، امام ابن حجر العسقلانی ءَ اے ٹوک لکھدا وتی کتاب تقریب التہذیب، صفحہ نمبر 348۔ وقال الحافظ ابن حجر في تعريف المقبول، تہ حافظ ابن حجر رحمت اللہ علیہ فرمائنگیں کہ مقبول تاں راوی یار گوشاں۔ ہما راوی ءِ صفت چیں ہما یار کہ گوشاں المقبول۔ الراوي المقبول من ليس له من الحديث إلا القليل۔ مقبول ہما راوی یار گوشاں کہ ہماہی حدیث کم مڑو آں۔ یعنی آ کوئی 100 حدیث ءِ یا 1000 حدیث ءِ راوی نہ، آ چند حدیث ءِ راوی ایں۔ آہی آژ آتکگیں حدیث باز کم مڑو آں کتابانی اندرا۔ ولم يثبت فيه ما يترك حديثه من أجله۔ تہ حدیث تہ آہی ءِ آتکگیں حدیث تہ کم مڑو آں کتابانی اندرا، پر ہمیرگیں کوئی شے آہی باروا ثابت نویثہ کہ ہما شے وجہ آژ آہی حدیث الگی، آہی حدیث قبول کنگی نہ۔ ہمے راوی یار گوشاں المقبول، کہ آ غلطیں راوی یے نہ، آہی حدیث الگ لائق نہ، پر آہی حدیث استاں کم مڑو آں، باز نیتی۔ تہ ہمشی یار گوشاں المقبول۔ تہ عبدالرحمن یک مقبولیں راوی یے، آہی آتکیں حدیث کم مڑو آں، لیکن ہمیرگیں کوئی صفت، ہمیرگیں کوئی کردار، ہمیرگیں کوئی عمل، ہمیرگیں کوئی ٹوک آہی باروا ثابت نہ کہ آہی حدیث قبول کنگی نہ۔ تہ ایدا ژہ معلوم بیثہ کہ عبدالرحمن غلطیں راوی یے نہ کہ اے مردا ادا تقریر اندرا آہی یار غلط قرار داثہ۔ تہ گڑتو آتکئی ایں، عبدالرحمن ابن العلاء ابن اللجلاج وثقه ابن حبان في كتابه الثقات۔ تہ عبدالرحمن آر گڑتو حافظ امام ابن حبان رحمت اللہ علیہ آہی آ وتی کتاب الثقات، کتاب نام کتاب الثقات، آ کتاب جلد نمبر 7، صفحہ نمبر 410، راوی نمبر 9148۔ ہمیشی باروا، عبدالرحمن باروا لکھدی کہ آ ثقہ راوی یے۔ وتی ہمے کتاب اندرا لکھدی کہ آ ہمے قابلیں راوی یے کہ آہی حدیث قبول کنگی، آ ثقہ راوی یے، آ غلطیں راوی یے نہ۔ تہ نی ایدا ہمے راوی باروا، عبدالرحمن باروا، ما سئے شاہد آڑتگاں کہ اے صحیح ایں راوی یے، اے غلطیں ضعیفیں راوی یے نہ۔ سئے شاہد ما آڑتہ۔ ہمے سئے شاہداں شاہدی داثہ، گواہی داثہ کہ اے راوی صحیح ایں راوی یے۔ سری شاہدیں امام نور الدین الہیثمی رحمت اللہ تعالی علیہ۔ دومی شاہدیں ہمے ٹوکے الحافظ الحدیث امام شہاب الدین ابن حجر العسقلانی رحمت اللہ علیہ۔ سیمی شاہدیں ہمے ٹوکے کہ عبدالرحمن صحیحیں راوی یے۔ سیمی شاہدیں امام ابو حاتم محمد ابن حبان التمیمی رحمت اللہ تعالی علیہ۔ تہ اے سئے شاہداں، سئے بزرگاں، سئے اماماں، سئے محدثاں کہ ہمے شاہدی آ دیگاں کہ اے غلطیں راوی یے نہ۔ تہ اے راوی آ کہ ہمے حدیث روایت کھدا کہ دفن کنگا رندا میت ءَ سگر پلوا دے سورۃ البقرہ آیتاں پڑھے، پادائی پلوا دے سورۃ البقرہ آیتاں پڑھے، تہ اے غلطیں راوی یے نہ، اے صحیحیں راوی یے۔ تہ ہمے عملا اگر کہ دیوبندی کنگاں، تہ ہمے عمل کنگ وجہ اژ آ قابل ملامت نہ آں، پچے کہ آ یک صحیحیں حدیث ءِ سرا عملا کنگاں۔ تو بہرحال، اے عمل مستحب ءِ درجہ مہ ثابت ایں، غلط نہ ایں، و واجب ءِ درجہ اشی ءَ نہ ایں، کس اشی ءَ را واجب یا ضروری قرار نہ دیگ ایں، لیکن ہر کسے کہ ہمے عمل ءَ کنگ ایں، آ قابل ملامت نہ ایں۔ اگر ضروری سمجھگ ءَ نی تو ہما قابل ملامت ایں۔ تو اشی ءِ انصاف ءِ تقاضا ہمیش ایں کہ مردم اے عمل ءِ مذمت ءَ مگنت، پچے کہ اے حدیث ءَ ما اتکئی ایں۔ تو اللہ تعالی مارا سمجھگ ءِ توفیق عطا فرمانی و نیکیں عملانی کنگ ءِ توفیق عطا فرمانی۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.